أما قاوري اعتكاف سنتن يوم سنتن ديرو أما اعتكافني يوم جلقبه اعتكافني قيان جلقبو بإذن الله تبارك وتعالى برر جلقبه الرقو رسقل أولمي بورغويا دي الدمفة مالف دي الدمفة هل كان دي الدمي تقفى مسجد بولو دافيتشو اعتكافني روسن جلقبه أما برتن اعتكاف يجو مجتشو شريعتي مسجد خيسة تاؤولا سيفا بريد الرت بك خبت فمت تكتيسي صلاة قرآن قرأو ذكري قدو ربي بجتي سبحانه وتعالى حالة بريد الرجراتو قرش تلو ولي قال لي اعتكاف يجو مجتشو لين بريش قاو ورقا بريش ربي سلافزي علي آدم اعتكاف مجرين حسن عبد الله اعتكاف مجرين بدريا مالي مكان بدريان وقصدي بو آية أدي بدريا حسن عبد الله قوتما كا مال جتشو رجن اعتكاف يجون دوبرتيني سيدان ديس اتلوفنا رسول ربي عليه الصلاة والسلام أن النبي صلى الله عليه وسلم كان يعتكف العشر الأواخر من رمضان حتى توفاه الله عز وجل ثم اعتكف أزواجه من بعده متفق عليه الله أكبر قلنا نبي ربي صلوات الله ربي وسلامه عليه الران سيبار كيف أسرت اعتكافني سنة قبابتي اعتكافني سنة واجبامتي اعتكاف قولون خرنم بودا خيستي رمضان الرا مسجد خيستين اتي قرتي ماتي خيت الرا جارتي تيت الرا اعتكاف قولون دلق الرا واهن دراو سنة رمالي واجبامتي ما جتشو اعتكاف جتشون ربي يادتي ذكري ربي تنك أنني وجتشو برقبابتي واي بابا الدنيا في الراج افته قولتك آتكو خيساس فيتو سينتي مسجدا فيتو سينتي ربي سبحانه وتعالى عبادا قلودان قلبي تي ربي رتي أس ديبستي قلبي تنا نينتا آجتيني خرنم بودا إرّا ولي قلامتي خرنم بودا إترّا رمضان إرّا نينتا آجتي قلبي تي قرر ربي ديبسورا هنا كما رسول ربي عليه الصلاة والسلام خرنم بودا إرّا هم ربين إساء جيسوتي دوبرتي إساءة اللي خطاء تريج يا رسول ربي رسول الله وديسني عليه الصلاة والسلام إرجما ربي هاجا الدنيا تنرى قلوتي خرنم بودا خيسا رمضان الرا اعتكاف قلوتري دوبرتين إساءة اللين نتاءً خرنم بودا خيسا قرتي مسجد قلنجتشو نعم إبا أبا اعتكاف جتشون أسوان براهيان ربي ولين هريرو قوتون ربي خرجودان عبادة قرودان صلاة ذكري قرودان قرآن قرودان بابا مالاياني واي حاسوا نما افراج افته حاسوا أتي في ربي خيجدو هريرو ربي جبيسو يجو تولش تيبو نبيين ربي يرو اعتكافة أوفده خسلاتو ته فجري إيغسي خطاو ته يرو تاو فده سبي صلاتي تمتا أجي رسول الله يرو ديسا يرو فده اعتكافة تاو فجري خسلاتو ته ارقم ربي إيغنا خطاو ته خسيني تاو ته بكتا أمس إساسا متفق عليه بخاري في مسلم تو قباسي كان أن النبي صلى الله عليه وسلم كان يعتكف العشر الأواخر من رمضان حتى توفاه الله عز وجل ثم اعتكف أزواجه بعده من بعد كان النبي صلى الله عليه وسلم إذا أراد أن يعتكف صلى الفجر ثم دخل معتكفا متفق عليه أما إيجا اعتكاف يجون وان مال جتشو بري
اعتكافني أما نتي أكا ورا أمريكتي بورون برا جلقبا إسنيس وري أفريكا أو سعودي جرتن يوم جلقبا بورو صلاة فجر الراجل قبي نمني بربادن مسجد اعتكاف سينو دنديسان سيني قالي يو بربادن سنان بريدون سنين ملقي فردو وهو قول سفيان بن ثور ابن مالك وإمام الأربع وجمهور العلماء ومالك بن أنس سفيان بن ثور سرير لقي فردو أدون اتهاسين تو حالي اتكاف الرجرون والرجو جراجو يوم سنت اتكافي وسنجانما سينغا فدا بودر بير جتشغرتي وهو قول سفيان بن ثور ابن مالك وإمام الأربع إمام التن سفيان بن ثور أنس بن مالك إمام الأربعة قام قويا إرّا ها إيقالوا صلاة سبي بودا يجو أما بورو قيان رمضان رادي دميمي علماء قدون هندنو جمهور علماء مالرتي ولي قلن اعتكافني خجل كابو قيا فجري قيا رمضان را قيا دي دمي صلاة فجري بودا راجل كابي يرو سبي بودا را وقوسا هاته وسو أدون إرتهن سينين مغربني وسو ستهن جل كابين guyyaan diddamii boru osoo gartee maghribni sittiin jalqabin i'tikaafa seenuutu irra bareeda sunnaa rasuulaatis alayhi salaatu wasalaam maaliif gaa hunno hadiisa rasuulaa qabnaami كان النبي صلى الله عليه وسلم إذا أراد أن يعتكف صلى الفجر ثم دخل معتكف يعني ثم دخل معتكفته يعني معتكفة متفق عليه جما قيا إرّا ها إيغلو سبي بودته وسو أدون إرّتهن سيني علماء الإسلامات لين حديثاً ربطنا كسجان قرو سنان غنم سينو بورو غنم يجو غنم قيا دي دمفا صلاة فجري سينو تو سنان قلقل سينون حرام واني كباي حرامي ميتي yoo boru ganama dalagaaf rakkoo adda addaatiif seenuu dadhabde magriba booda boru seenuu dandeessa seeni al-amru waasi' amriin karaan isii bal'oodha ifittiin dhiphisan shari'aan bal'oodha dhiphinaan dandeenyu adeero nutti hin dhiphisan shari'a islaamaa shari'aan rabbii bal'oodha adeero sunnaan bareedaan ganama fajrii salaatee i'tikaafa seenu yoo ganama boru seenuu hin dandeenye magriba booda yoo seentees galgala seeni atummaan اعتكاف يجمع ريو فيتس قويا قباوة تقوي في قبدي دقيقة تقوي في اللي صدمي في اللي في قبدي مسجد خيسة تسي تلفون في الراج أفتي بابا مالا يعني الدنيا في الراج أفتي قرآن قرأو ذكري قولو صلاة ربي خي خلقتو هريرو أتي في ربي خي جدو جرتو قل ليسو بريتشو استغفار الدميسو أجي سبحان الله الحمد لله أستغفر الله تأتي رمضان خيسة جتو في تيرو برا دكي في سمي رابيخ سبحان الله والله أمري أجائباتي ابن جوزي رحمه الله مالجي أسو ورق أبري خيس جرو الراس إلى رب خنيفي مي حملا مال حملتن مال هويتن أسو جاءنيني ورق أبري خيس جرو أبو قياتكو سومنو دندينيا الراتكو هيرين نفني خنما جاني سلا غافة جبو إنا ألفنا في قدنا قرآن نأتي رمضان خيسا قراتو ذكر نأتي رمضان خيسا قوتو سلان نأتي رمضان خيسا صلاتو يرو براتي ولتين كتاو نمني رمضان لك أبو قفان بر أرارم ربي أرغتا بر رمضان ماو أرغمو خيسا أرغمو راف أرارم ربي أرغتا بر رمضان مخان ربي سيراجي سونو وفيفو أرارم ربي تي رحمة ربي قدا خناف قيان توكو بلاش سرن دبرين أديرو قوافي تنتين أسما سامبوسا قوتو أسما شربا قوتو وسمو مسلسلات لالتو رمضاني سر اندبرين فيدر خناف نمني دنديسان اعتكاف قدون سنة دا يو دنديسان بورو غنم الراجل قبا يو دت أبدان قلقل الراودي سينو دنديسان سمان قبو إن شاء الله
baatiin baatii qur'aanaati, baatiin dhaabbataati. Naam. Osoo inni taa'u aduun isaaf haaseentu bikka teessumaa keessa jiru subii salaatee seenuu sharxiin hin godhamne. Aduun osoo inni itikaafa irra jiru yoo seentee sumaatiin miti. Baatiin ramadaanaa tungaa halkan salaataatiin dhaabbatuudhaan beekamti. Kanaaf Rasuulli Rabbi alayhi salaam maal jedhe, namni dhaabbate ji'a ramadaanaa kana keessa halkan ka'ee namni dhaabbate baay'ilama Allah subhanahu wa ta'ala haala dhugoomseen du'eetiin kaafame jechuudha, haala dhugoomseen haala gartee galatni khiyyaas rabbuma birraa jechuudha herragateen haala hagas rabbuma man qaama ramadaana iimaana wahtisaaba ghufira lahu ma taqaddama min dhanbi. Namni rabbuma kana galataas naa galchu jedhee rabbi irratti herragateen khadhaabbate halkan ramadaanaa kana jechu salaata osoo salaatu rabbiin isaaf araaramaadha jaan. Dilii isaatirraa waan dabre hunda rabbiin dilii hundaahu ni dhiisaaf jaan. Qaala an-Nawawi yaxtassu bis-saghaa'iri wa huwa muniyyun. Dilii isaatirraa dilii hunda gurguddoo osoo hin taane dilii gartee xixiqqoorraa hiijaan. Naam. Akkasi gaa obboleen islaamaa kana gaa'onni jechuu barbaanne jabaadhaa isiniin jennaa jechuu. Itikaafa jechuun sunnaadhaa jenne. Rabbi irra deebisuudha qalbii tee tana. Niin taa'aa jettee hurnan boodaarraa hamma Rabbiin subhaanahu wa ta'aalaa hurnan boodaa ramadaanii dhumutti masgida keessa taa'uudha. Nabiyyiin yeroo itikaafa taa'uu fedhe khasalaatu ta'e fajrii eegas booda immoo ganama fajrii san booda itikaafa seenaa jechuudha. Haaya itikaafa kana keessatti maal godhuu dandeessa? Khaseensiisu ta'e manni Aishaa waan masjidatti maxxansaa ta'eef. Masjidnii fi manni ayyoo Aishaa walitti akkana seenaana. Maskootaan akkana masjida Rasuul arguu dandeessaa jechuudha alayhi salaatu wasalaam mana Aishaatirraa. Rasuulli Rabbii mana isaa masjida keessaa foddaadhaan hamataa isaa ol seensisu ta'e. Waan masjidni mana isaatti maxxansaa ta'eef. Hogguusan akkasittiin hogguunni mataa isaa as baase akkasittiin mataa isaa kana filaafii jette ayyoo Aishaa radiyallahu anhaa. Fa'urajjiluhu jetti bar isaafin file jette. Hamana isaa hin seenne ta'e Rasuulli yeroo ramadaanaa kana. Hurnan boodaa itikaafa eega seene mana isaa hin seenu. Amma dhaggeeffadhaa gaa warra itikaafa seentan. Rasuulli mana isaa seenuu hin turre. Haajaaf dhimmaaf yoo haajaa shaawara fudhachuu mana qulqullinaa mana ficcaanii fayyadamuu yoo taate malee. Haajaa akka huccuu fudhachuu akka nyaata fudhachuu haajaalee mana ficcaanii seenuu akkasumatti sagaratti fayyadamuu akkas yoo ta'e malee Rasuulli Rabbi alayhi salaam mana isaatti galuun turre hurnan boodaa kan. Yeroo hurnan boodaa Rasuulli haajaa nyaata fudhachuu haajaa huccuu isaa fudhachuu huccuu jijjiirachuu haajaa akka gartee mana ficcaanitti haajamu yoo taate malee masjiduma keessaa bahuun turre hurnan boodaa Rasuulli sallallahu alayhi wasallam. Sunnaan isaa khataa'uu ture Rasuulli sallallahu alayhi wasallam. Nama dhukkubsatees gaafachuu dhabuudhaatu irra sunnaadha. Yoogaa dubbiin jabaatte malee. Jaartii ofiitillee tuquu dhabuutu irra sunnaadha. Qaama ofiitillee qaama isitti maxxansuu dhabuutu irra sunnaadha. Yoo waan isaaf hafiinsi hin jirre malee i'tikaafni soomana keessa malee hin jiru. Masjida masjida nama walitti qabataa ta'e malee masjida xixiqqaa jum'aa hin qabne keessatti i'tikaafni hin jiru. Masjida gurguddaa malee. Dhiirtoleetu hadiisa kana odeesse gaa dhiirtolee ciccimtuu jechuudha. Waliigalee na fakkaata. Ummu Ahmad Ummu Abdulaziz as-sunna masjida gurguddaa keessatti i'tikaafa godhu. Lakki akkanumatti masjida mana kiyya keessatti rabbi kiyyaaniin zakkara jettee
gola tokko qabattee yoo teesse sunumaa i'tikaafa akka sadarkaa masgidaa sun taane rabbiif jettee zikrii gottee if qabu jaama sun inshallah waan qabu sunis ni jira inshallah walii galee dubartiin i'tikaafa godhuu ni dandeessi dubartoonni rasuulaa jaartileen isaa godhan هذا هو نجينا جرا دغا ترتي قالي هذا مدد خسر ربي سناغوت ان شاء الله اما غاركون وني دامنو يتكافا غزي رفتن وفتا ببريدا كومبولا ببريدا فيداتي مسجد خو تاملي وان طراوا دا مسجد رفتني مسجدن انچيسنا وفتا خسن ديقا بريچا اعتكافا غزي رفتن معنا اعتكافات اللي بيخا اعتكافا رفاني مسجد خستاني نما همتون خونيوان شريعاتي والفاليسو اعتكافا قونا جاني مسجد خست رفاني رفعاتهم وأولاتهم بلون يا أخي اعتكافا يرفتي قرآن قرأو ذكري قولو أبتا بلو ها ربي قلبي تيتنا ربي رتي هيتي ربي خي ذكرو ربي خي فارسو دا اعتكافا جتيتم شربا في قراء قلتي هل كرفتي غنم رفو دامتي مسجد رفو دامتي دبين عبادة دان جراچسو سر دغيفدو حديث رسول الله خنمي ميرا غيفدو سرتين قرات إذا رسول ربي عليه الصلاة والسلام مال ودو تري خرنم بودا خيست إذا رسول ربي عليه الصلاة والسلام قرنم بودا خنا كيس مال قدو تري أجيب اللون وحديث نكون سيف قاعدة وان براسي مرباچسو قرنم بودا ترى أن النبي صلى الله عليه وسلم قلنا تلا وعن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم أيون عائشة أني أديست أكنا يتبو كان رسول الله صلى الله عليه وسلم إرجمان الله إذا دخل العشر وقو خرنم بودا رمضان الراسين يتبر الله أكبر خرنم بودا يوسين يتبر الله أكبر مال قدو تريديرو إيمي مال قدو تريد رسول خرنم بودا كيسيني سامبوسا في شربان غرا غوتتي تما رفا بولا ميمي والعياذ بالله إذا دخل العشر أي العشر الأخيرة من رمضان هقو خرنم بودا رمضان الراسين يتبر أيو عشر رضي الله عنها شد مئزره الله أكبر شد مئزره رسول ربي عليه الصلاة والسلام خنو رجيف الأسرت خرنم بودا يوسين جت خجبي فتوته مرتو إساتنا الله أكبر لال مرتو إساتنا الزك والإجابي فتابر ما جت ديرو مال تفنن شد مئزره وأحيا ليله وأيقظ أهله سبحان الله سبحان الله رسول ربي عليه الصلاة والسلام هقوني في رمضان الراخرنم بوداسين مرتو إساء أكمل جبيفتا نهيدتا دوبرتي إساء رافقاتي يجو برقبابت والقنمتي سالان قروا خرنم بوداخنا فدي إساء الرا إفهده فدي الدنيا فدي دلقا جنجان كرفشا خنا هند رسول درانون كبوغاي وانما معلا يعني هند الراهو درانو فقاتا خنما وان إساء حلالتي دوبرتي إساء الرا فقاتي عبادة إساء تجبيفتا وأحيا ليله هل كان إساء خنا عبادة جراجسا عبادة مرتفته يجوبر ولي قلامتي هل كان إساء عبادة جراجسا دعائي خرجودان ربي خرجودان دابته الدميسودان قرآنك أرؤودان هل كان خان أكسيت رسول ربي جراجسا جان اعتكافا قونا يتني أكنوت رفان بولينا جرانا سرد أجيفدا إيغاسو لبو إساء قفا وأيقظ أهله ilmaan isaa jaartiiwwan isaa maatii isaa kana hirrafisu haa salaataa jan haa quraana qaraa haa dhaabbadda haa zikrii godha
عبادة هل كان كيسن جراج ساجان رسول صلى الله عليه وسلم خرنم بودا حكسي تعديرو نجينا جرا ترتقاري والسلام عليكم ورحمة الله وبركاته